السلام علیکم گائز، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے مولوی ولاگ، مولوی ولاگ کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو۔ جناب، اڄ اساں کھڑے ہاں مستری دی تانگھ اچ، پلیٹاں لواوݨ والا مستری ہے، اوکوں اساں سݙوایا کہ ساݙے گھر پلیٹاں لواوݨیاں، پلیٹاں the frame لواوݨا ہے۔ تے او ݙیکھو ہݨ اساں اوندی انتظار کریندے کھڑے ہیں، کتنی دیر تک او آندا ہے تے کیا کم کریندا ہے تے کیا صورتحال ہے تے کیویں کم کریندا ہے۔ دستی بݨا ہے، ہک ہوندا ہے شہروں ملدا ہے اوندا فریم، کیا آہدن اوکوں، پلیٹاں دا۔ اساں او نہیں بݨوایا، اساں مستری کولوں، ویلڈنگ والے کولوں دستی بݨوایا ہے۔ دستی بݨوایا تے اس بڑا ہی بہترین کر تے بݨایا۔ آؤ تہاکوں اساں ݙکھیندے ہیں کیویں اس بݨایا تے آہدن بڑا کوئی خوبصورت کر تے بݨایا ہے۔ تے ساݙے ویڈیو نال جڑے رہو۔ آؤ ذرا اساں تہاکوں ویو کرویندے ہیں مستری کیویں کم کریندا بیٹھا تے کیویں اس۔ جناب، جیویں ہی مغرب the time تھیا تے مستری آ ڳیا تے مستری آوݨ نال ڈرل نال سوراخ مارے، سوراخ مار تے اس اتے او لا کھڑا ہے پیپ۔ گاڈری ہوندی ہے، اتے لا کھڑا ہے، لا تے وچ قابلے لائے، اندروں آر پار دیوار تے سوراخ کر تے اس قابلے لائے۔ ݙیکھو، اے چھوہر بڑا محنتی ہے تے بڑا ہی کم کریندا کھڑا ہے۔ ݙیکھو، اے اتے چڑھا کھڑا ہے۔ ساݙے کول گھوڑی کائنی، اساں گھوڑی ٻاہروں لے آئے کݙوں۔ ݙیکھو، اے ہݨ مشین کوں ݙیندا پیا کہ سوراخ کروں۔ اے ݙیکھو، مشین چاتی بیٹھا ہے۔ ݙیکھو، ٻیا چھوہر سوئچ لیندا بیٹھا ہے۔ بڑا ہی انہاں بہترین کم کیتا پیو پتر۔ تے رات the time اساں انہاں کوں آکھیا تھا، اے ݙینہہ دا تے، لیکن اے رات دے آئے، انہاں آکھیا بھئی ݙینہہ دی گرمی بڑی ہوندی ہے تے اساں مغرب توں بعد آسوں۔ تے انہاں بڑا ہی اچھا کم کیتا تے بڑا ہی بہترین کم کیتا۔ ݙیکھو تہاݙے سامݨے بڑے تاراں کوں تاں ایویں ہتھ لیندے جیویں ٹرین تھئے ہوئن کرنٹاں کولوں، جیویں کرنٹ کولوں بچے ودن۔ جناب، انہاں تھوڑی دیر بعد سوراخ کیتے، سوراخ کر تے اساں آ ڳئے مدرسے آلی سائیڈ تے۔ مدرسے آلی سائیڈ تے پئے انہاں کوں لکڑاں جیڑھی اساں شادی واسطے رکھیاں ہوئیاں ہن۔ تے اوندے کولوں بعد اس لکڑاں پاراں کر تے اس رکھی تے لو گھوڑی، گھوڑی رکھ تے اتے چڑھݨ پئے ڳئی۔ گھوڑی سدھی نہیں تھیندی، گھوڑی دی ہک لت ہلدی ہئی۔ جناب، اس گھوڑی کوں سدھا کیتا، ݙیکھو، حالی لت ہلدی کھڑی ہے، اس سیٹنگ کیتی گھوڑی دی۔ سیٹنگ کر تے جناب، حالی وی سدھی نہیں تھئی، ہلدی ہئی۔ تھوڑی دیر بعد اس آکھیا بھئی، او کوئی وٹا شٹا چا تے اتے رکھوں، والی نہیں۔ لیکن او آخر کار ایویں چڑھ ڳیا اتے۔ تے اتے چڑھݨ توں بعد ول ڈرل سدھی نہیں تھیندی، ول اس آکھیا کہ اے ڈرل سدھی کر تے، کیا آہدن اوکوں، لیول سدھا کر تے ول لیول سدھے کرݨ پئن پیو پتر۔ ݙیکھو اتے ابا اوندا لائٹ لائی بیٹھے۔ اوندے کولے بعد اس گھوڑی رکھی دیوار دے نال کر تے، دیوار دے نال کر تے اس جو گھوڑی رکھی، اے جناب چڑھ ڳئی ہے دیوار دے اتے۔ اتھوں ایندے کولوں سوراخ نہیں تھیندا۔ اے جناب چڑھ ڳئی ہے دیوار دے اتے۔ جناب، اے محنتاں تھیندیاں جناب، کم کاج بڑی محنتاں تھیندیاں۔ اے جناب دیوار دے اتے چڑھ تے اس ول ہک پیر دیوار دے اتے رکھا تے ہک ایݙے رکھا تے ول اس جناب کم کیتا اوندا، مشین چلائی۔ جناب، اے ݙیکھو کتنا ہی اچا چڑھا کھڑا، دیوار دے اتے چڑھا، ہݨ ݙیکھو ہک پیر ایݙے رکھا سی تے۔